بہ چھس عبدالحمید خان لوک جن شکتی پارٹی ہند جنرل سیکرٹری کشمیر یہ ہسا تروک 4G یل گورمنٹن یہ ہسا خوشی ہن بات یہ گو یہ تر یہ 4G تروک یہ یل سن نوجوان لڑکے بچے ونکس پران لکھان ہسا گمت بیکار بچار ہسا مصیبت من یہ ہسا اس کووڈ چلان ونیک تام کی بچہ ہسا دربدر ونیک تام نسا اس کھانا سکیم نسا اس بنان مطلب آن لائن کم گھان کم ہسا آن لائن یہ نسا اس گھان کہین گولڈن کارڈ اس گورمنٹ اس اعلان کر گولڈن کارڈ بنو نسا اس بنان کی آن لائن نسا اس گھان کہین ات مزہ شکریہ کر گورمنٹس کیازو ہسا ترو 4G یہ یل اس ونکس خوش ات من سن بچہ تیکن لکھت پڑھت کن تہ دفتر من تر گھو ویسا تمام سکیم ہسا گئی یل۔